عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله چيو آهي ته پي ٽي آء سان ڳالهين ۾ ڊيڊ لاڪ آهي، 9 مئي فوج ۽ فيلڊ مارشل خلاف بيانن تي معافي وٺڻ تائين ڳالهين جو ڪو امڪان ناهي، باني پي ٽي آء فوج خلاف بيان ڏئي ڀارتي پروپيگنڊا ۾ ساٿ ڏئي رهيو آهي. راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته حڪومت جو باني پي ٽي آء کي اڊيالا جيل کان منتقل ڪرڻ جي ارادو يا خواهش ناهي، اڊيالا جيل ٻاهران هر هفتي ائين احتجاج ٿيندو رهيو ته منتقلي تي غور ڪري سگهجي ٿو. گهرو وزير محسن نقوي جي برسلز ۾ اردن جي هم منصب سان ملاقات، منشيات کي روڪڻ، پوليس تربيت سميت ٻطرفن لاڳاپن تي ڳالهه ٻولهه. محسن نقوي پاران اردن جي گهرو وزير کي پاڪستان جي دوري جي دعوت. پاڪستان پاران گڏيل قومن کان افغانستان مان هٿيارن جي چرپر روڪڻ جو مطالبو، پاڪستان جي نمائندي عاصم افتخار چيو آهي ته افغان سرزمين مان ٿيندڙ دهشتگردي پاڪستان لاء سنگين خطرو آهي، طالبان ڪارروائي نه ڪئي ته پاڪستان پنهنجي تحفظ لاء قدم کڻندو. عاصم افتخار وڌيڪ چيو آهي ته ٽي ٽي پي سميت 6000 ويڙهاڪ افغانستان ۾ موجود آهن، جنگ ختم ٿي چڪي آهي، افغان پناهگير وطن واپس وڃن. تحريڪ انصاف جي پارٽي آئين جو جائزو وٺڻ لاء ڪميٽي قائم، ڪميٽي ۾ بئريسٽر گوهر خان، سلمان اڪرم راجا، عارف علوي، حامد خان، اسد قيصر ۽ ٻيا شامل. پارٽي آئين کي ملڪ جي ٻين پارٽين جي آئين جهڙو بڻايو ويندو. پي ٽي آء قيادت جو چوڻ آهي ته جلد پارٽي اليڪشن جي تياري ڪئي ويندي.